السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ باب حفظ العلم، علم حفاظت کنگ، جلگ، دارگ، پہازگ، تاکہ چہ دل و دماغ و چاگرد و ماحول ءَ در مئیت۔ حفظ العلم ءِ تہا تمامیں آئی شرط و شرائط بایدیں گون ببا۔ وانوکی بوانیت و یات بکنت، گوشداروکی گوش بداریت و یات بکنت، قانون مندی قانون بکنت و چاگرد ءَ رواج بدنت و یادی بکنت۔ حفظ العلم، علم محفوظ دارگ۔ اللہ۔ گپ پیشندگان ہم حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ءِ متعلقہ بوتہ و ما شما دیستگ اتاں و تقریباً چند باب پیسر ما شما اے ہبر ہم دیستت کہ کتابت العلم ءِ باب ءِ تہا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ وتی بابت ءَ، وتی ہمبڑو ءِ بابت ءَ، ہما کسے کہ آئی بالکل برابر و مقابلہ ایں، حضرت عبداللہ ابن عمرو ابن العاص، یک دانکے گوشتتی۔ ادا ہم ما گندیں کہ حضرت ابی ہریرہ رضی اللہ عنہ مارا چے گوشگا ایں۔ اعرج بزرگواریں تابعی عظیم الشانیں، روایت کنت چہ مکثر فی الحدیث ابی ہریرہ رضی اللہ عنہ۔ چے گوشی ابی ہریرہ نو؟ ادا بچار۔ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشت کہ ان الناس یقولون اکثر ابو ہریرہ۔ مردم منی بابت ءَ گپ جنگ ءَ، باز حدیث روایت کنے۔ خیر ہے؟ فرمان کن، لولا آیتان فی کتاب اللہ ما حدثت حدیثا۔ صحابہ کرام احتیاط عجیب ہے۔ چہ پدا ہر یکے را اللہ یک کارے داتا کہ ہر کسی را بہر کاری ساختند، مہر او را در دلش انداختند۔ ابو ہریرہ رضی اللہ عنہ شوق دگری۔ و ما شما دیست چندے صحابہ کرامانی کہ من کذب علی متعمدا، ہما کسی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طرفا خبر نسبت دم، بلے خبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ، بلے کہ قرآن تصدیق و تائید کنن یا دگرے کنن، بلے گپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ۔ آیانی باب ما شما ونتت کہ لہتے ہمائی پائے بند اتاں۔ حضرت زبیر رضی اللہ عنہ گوشتتی ہم کہ کل دنیا زان کہ چہ روچے کہ زبیر ابن العوام ایمان قبول کرتا و مسلمان بوتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہداری یلہ نہ داتا تا آخر۔ عشرہ مبشرہ تا ہم گون۔ ابو ہریرہ رضی اللہ عنہ دگہ لینے۔ فرمان کہ ابو ہریرہ رضی اللہ عنہ، لولا آیتان فی کتاب اللہ، اگر اللہ کلام تہ اے دوئیں آیت مہ بوتینا، ادا من دگہ گپے یاد آیت۔ خیرکم من تعلم القرآن وعلمه۔ اے تقریباً تابعی دور گپے یا تبع تابعی۔ آئی وہ کہ ہمیں حدیث منا یک مزنیں دورے و زمانگے نام گپت کہ ہمے حدیث ءَ من یک جاہے داشتا و من بستا و دست و پاد بستگ انت و ہمود من داشتا۔ یعنی اے کلیں عمر و زندگی ءَ من قرآن ونتا و وانینتا ہمے حدیث بنیاد سرا۔ کہ خیرکم من، خیرکم شمئے شرتریں، درا شرے، بلے شرینانی تمام شرتریں، ہے نا؟ تمام صحابہ کرام شراں، بلے شرتر ابو بکر، شرتر عمر، شرتر عثمان و علی، شرتر ایدگہ بزرگواریں صحابہ کرام۔ تو فرمان کہ اے دوئیں آیت مبوتینا من یک حدیثے ہم بیان نکو۔ دوئیں آیت چی ہیں؟ سورہ بقرہ آیت، ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى، ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى تا آخر، ہمے دوئیں آیت کہ سورہ بقرہ تہا ہستاں۔